بسم الله الرحمن الرحيم اللہ جي نالے سان جيڪو وڏو مهربان ۽ رحم ڪندڙ آهي لا اقسم بيوم القيامه نا ما قسم کھڻا ٿو قيامت جي ڏينهن جو ولا اقسم بالنفس اللوامه ۽ نا ما قسم کھڻا ٿو ملامت ڪندڙ نفس جو ايحسب الانسان ان لن نجمع عظامه بھلا انسان ائين ٿو سمجهي ڇا تا اساں سندس هڏن کي ميڙي گڏ ڪري نه سگهنداسون بلا قادرين على ان نسوي بنانه ڇو نه اساں کي ته سندس آنگرين جا سند به ٺيڪ نموني ٺاهي بيهارڻ جي طاقت آهي بل يريد الانسان ليفجر امامه پر انسان گهري اهو ٿو ته اڳتي به بڇڙا ڪم ڪندو رهي يسأل ايان يوم القيامه پڇي ٿو ته ڪڏهن ٿو اچي اهو قيامت جو ڏينهن فَإِذَا بَرِقَ الْبَصَرُ پوءِ جڏهن اکيون ڦاٽي وينديون وَخَسَفَ الْقَمَرُ ۽ چنڊ بي نور ٿي ويندو وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ ۽ سج ۽ چنڊ پاڻ ۾ ملائي هڪ ڪيا ويندا يَقُولُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ أَيْنَ الْمَفَرُ ان وقت اهو ئي انسان چوندو ته ڪيڏانهن ڀڄان كَلَّا لَا وَزَرَ ڪڏهن به نه اتي ڪا به پناهه جي جاءِ نه هوندي الى ربك يومئذ المستقر انهي ڏينهن ته تنهنجي رب جي آڏوئي وڃي بيهڻو آهي ينبأ الانسان يومئذ بما قدم واخر ان ڏينهن انسان کي سند سب اڳيون پويون ڪيو ڄاڻايو ويندو بل الانسان على نفسه بصيره پر انسان ته پنهنجو پاڻ کي خوب ڄاڻي ٿو ولو القى معاذيره کڻي هو ڪيترائي عذر پيش ڪري لا تحرك به لسانك لتعجل به اي نبي اني وحي کي جلدي ياد ڪرڻ لاءِ پنهنجي زبان کي نه چور ان علينا جمعه وقرانه ان کي ياد ڪرائڻ ۽ پڙهائڻ اسان تي آهي فاذا قرأناه فاتبع قرانه سو جڏهن اسان ان کي پڙهي رهيا هجون ته تو ان جي پڙهڻ کي ڌيان ڏئي ٻڌندو رهو ثم ان علينا بيانه پوءِ ان جو مطلب سمجھائڻ به اسان تي آهي كلا بل تحبون العاجله هرگز نه اصل ڳالهه اها آهي ته توهان جلدي ملڻ واري شيء سان محبت ڪريو ٿا وتذرون الاخره ۽ آخرت کي ڇڏي ڏيو ٿا وجوه يومئذ ناظره انهي ڏينهن کي منهن بهڪندڙ هوندا الى ربها ناظره ۽ پنهنجي رب ڏانهن ڏسي رهيا هوندا وجوه يومئذ باسره اي كي مه ان يديو بھيلا هوندا تظن ان يفعل بها فاقره اي سمجي رهيا هوندا سانن چيل بھجندڙ سلوڪ ٿيڻ وارو آهي كلا اذا بلغت التراقي ڪڏه بن جڏه ساه اچي لڪي وٽ پهچندو وقيل من راق اي چيو ويندو ته آهي ڪو ٽوڻو ڦيڻو ڪرڻ وارو وظن انه الفراق اي ماڻهو سمجهي ويندو ته اهو دنيا کان وچھوڙي جو وقت آهي التفت الساق بالساق اي پني پني سان لڳي ويندي الى ربك يومئذ المساق اهو وقت هوندو تنهنجي رب ڏانهن لاڏاڻي جو فلا صدق ولا صلى پر ان نڪي سچ ڪري مڃيو ۽ ان نماز پڙهيائي ولكن كذب وتولى پر رهندو ڪوڙ ڀايائي ۽ پٺي ڏئي ويو ثم ذهب الى اهله يتمطى پوءِ سيٽ بو پنهنجي گھر وارن ڏانهن هليو اولى لك فاولى يا روش توکي جگائي ٿي ۽ تولائي ۽ سهائيندي آهي ثم اولى لك فاولى آو يا روش تنهنجي لائق آهي ۽ توکي ئي سوهي ٿي ايحسب الانسان ان يترك سدا چا انسان ائين کڻي سمجهو آهي ته هو ائين ئي ڇيڪ ڇڏيو ويندو الم يكن نطفه من من يمنا چا هو منيء جو اهو ٽيپو نه هو جيڪو ڳاڙيو ويندو آهي ثم كان علقه فخلق فسوى پوءِ هو رت جو دگ بڻيو پوءِ الله کيس جسم ڏنو ۽ لنگي سنگي ٺاهي ٺيڪ ڪيائيس فجعل منه الزوجين الذكر والانثى پوءِ منجھاوس مرد ۽ عورت جو ٻ جنسو بڻايائي
أليس ذلك بقادر على أن يحيي الموتى इन हस्ती के यह ताकत ना है जो हु मौन के वरी जेरो करे छड़े।